السلام علیکم سنگت، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ امید کرنے سنگت ساری ٹھیک ہوسی، خیر خیریت چ ہوسی۔ سنگت، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ڈھول سرائیکی ولاگ۔ سب توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کرسو، ویڈیو کوں مکمل ݙیکھسو، لائک we ضرور کرسو، تہاݙی مہربانی ہوسی۔ سنگت، اڄ تاں اساں ڄلدے پئے ہیں جام پور شادی تے۔ جام پور شادی ڄلدے پئے ہیں، تساں انشاءاللہ ساݙی اڄ دی ویڈیو تہاکوں پسند آوسی۔ تے رستے وچ ماحول بݨیندے ڄلسوں، تہاکوں پورے روڈ دا چیک کرویسوں۔ لڳی تے جھمر پئی ہوسی روڈ تے، لیکن تہاکوں ماحول ݙکھیندے ڄلسوں، کیڑھی کیڑھی جاہ تے ویندے پئے ہیں، تہاکوں نظر تے پتہ لڳ ویسی کہ کتھاں ایں ٹائم ویندے پئے ہیں، کتھاں پہنچدے پئے ہیں۔ اتھائیں ڄل کے جام پور شادی دے اتے وی، اتھائیں وی ماحول تہاکوں ݙکھلیسوں شادی دے اتے۔ باقی اساں ہݨ لہندے پئے تلے مکان کنے، ذرا میں تیاری مرنے، تیاری مار کے ڄلدے پئے ہیں شادی تے۔ میں چوبارے تے کھڑا ہم تے میں سنگت چلو ماحول ݙکھال چھوڑوں، ڄلدے پئے ہیں ولا شادی تے خیر نال۔ جیڑھے دوست ساݙی ویڈیو پسند آوے، لائک، کمنٹ، شیئر ضرور کریسی۔ باقی اساں ہݨ شروع کرنے پئے ویڈیو، باقی ڄلدے پئے جام پور شادی تے، ڄل کے ملدے ہیں شادی تے۔ جی سائیں۔ ہاں، اوئے، میرا نہیں۔ ٹھیک ہے، ادھر سے۔